ها هو الستار يرفع لتنطلق العروض المسرحية للشهر الفضيل بمسرحية رجل البيت بمشاركة الممثل الأمازيغي حريروش في المسرح الوطني بالعاصمة. يلا نتا شي يصداير donc ولا باللي نتيدير parce que بغي غتعدل تمطوط دواركاز مي ذي غنا c'est-à-dire تمطوط toujours تحويسه تيري وركاز donc ماذا بيا تيري تمطوط وركاز سبدنا خمديسين فهمتي دا ما كاين كيني j'ai mon idée donc l'idée نو الصوضار ذاكي كي يعمر هنيني كتبيد ال texte parce que ذاين يقوان ديال la société اما ال divorce اما ذينا donc ما مقرض ال spectacle اللي نخدم donc نزمر نسيوض على ال divorce دابا مع كوزا ذوثا زعما يتوين دويهين mais اي غرض تمطوط c'est-à-dire c'est المفاهمه ذا العقل سوا سي زمان سي دار السفرين. ال sport يلها الى chaque jour تخدموا minimum un quart d'heure ال sport كيفاش كتقدر. voilà فكاهيه شغل المشكل شغل les hommes مع ال ménage parce que حنايا في la culture en général, la culture algérienne ولا culture kabyle شغل الراجل يقول لك انا راجل ما نديرش الشغل. déjà هذه في دارنا في المحيط تاعنا انا نعيشوها شغل يقول لك الراجل انا ما نديرش الشغل ما نطيبش ما نربيش tout ça. بصح في هذا الاخر شفنا بلي يعني الراجل يقدر يدير شغل تاع الدار. وبروح فكاهية وإبداعية يحاول الممثلون إبراز أهم الجوانب التي تعالج هذا المشكل لإيصال الرسالة إلى الجمهور. هذه المسرحية الله يبارك شابة مليحة وحيروش l'acteur بزاف نعرفوه مليح مليح ويعطيهم الصحة. قاموا بالمسرحية شابة c'est une belle pièce يعني c'est normal يعني هذه كاينة من هذه contre l'homme et la femme dans le foyer, c'est normal. هي وجهة أخرى للجزائريين في هذا الشهر الفضيل، فأبو الفنون هو أكثر من مجرد وسيلة للترفيه وأكثر الفنون تعبيرا عن الحياة الإنسانية.